بسم اللہ، الحمدللہ، الصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ما سلمان بلوچ شمارا وش اتک کناں وتی اے مراگش ماہ رمضان ءِ تہا۔ انچو کہ گوستگی بہرا ما شمارا یک شرطے گوشتگا، ہم دگہ شرط ہستاں انسان ءِ عمل ءِ قبول بیگ ءِ۔ و کجامی؟ اولی شرط و اخلاص ءَ کہ خالص عمل اللہ ءِ واسطہ۔ دومی شرط طریقہ۔ طریقہ کئی بہ بی و چہ ڈول بہ بی؟ طریقہ عبادت ءِ، عمل ءِ، نیکی ءِ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءِ سرا بہ بی۔ اگاں مئے عمل ءِ و نیکی ءِ عبادت ءِ طریقہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ءِ سرا نئیں، گڑا آ مئے عمل اللہ سبحانہ تعالی ءِ بارگاہ ءَ قبول نئیں۔ پرچا کہ مئے شمئے واسطہ مثال یا کہ نمونہ کہ استے جناب محمد رسول اللہ دیم دیگ بیتا۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ مئے شمئے واسطہ بہترین مثال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ و ہنچی یک عملے اگاں ما بکنیں وتی طرفا چے، گڑا آ اللہ سبحانہ تعالی بارگاہ قبول نئیں۔ من عمل عملا لیس علیہ امرنا فہو رد۔ ہر یک شخصے انچی یک عملے کا کہ ما آئی را سوج نہ داتا، رد کنگ بی۔ سے مردم کایاں واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگا جست کنگا کہ آئی عبادت چونا، طور طریقہ چونا، نندگ پادگ چونے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم ءِ لوگی آ لوگے توکا با، نبی صلی اللہ علیہ وسلم ءِ جند ادا نبی۔ گڑا آئی را طریقہ گوشاں سئیں مردمانا کہ واجہ اے ڈول کاں، اے ڈول عبادت کاں، اے چیز کاں، آ عمل کاں۔ گڑا اے سئیں مردم یک یک فیصلہ کناں۔ گوشی، یکی گوشی شنچے کہ ما سجی شپ نہ وپساں۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم تہجد وانتا، گڑا من بھی سجی شپ نہ وپساں تاک صبح تک ما تہجد وانا، تاک فجر بانگا تک۔ شرے۔ دومی گوشی، من وتی سجی زندگی ءَ سیر نہ کناں۔ پرچا کہ مگہ سیر و سانگ بکناں، گڑا ما کہ استے اللہ سبحانہ و تعالی ءِ عبادت ءَ چہ دیر بنت و منی وقت کہ استے وتی زیادہ منی چکاں گوں رو۔ اے ہم شرے گپے۔ سیمی گوشی، ما سال ءِ 12 ماہ ءَ ہر رو روچگ باں۔ ہر روچ ما روچگ باں۔ یک مردمے اگاں سرسری بچاری ایشانی عملاں، یکے سیر نہ کنگے دین ءِ واسطہ، یکے سجی شپا نماز وانگئیں، یکے روچگ دارگئیں، کنگے کئی واسطہ؟ خالص اللہ سبحانہ تعالی واسطہ۔ اور نیت چیے؟ نیت ہمشی کہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ انچو عبادت کنگئیں، آوا اللہ سبحانہ تعالی بخشتا و معاف کتا۔ گیشتر محنت کنگے، عبادت کنگے ضرورت مارا ایں۔ بایدے ما گیشتر عبادت بکنیں۔ بلے ہمے حال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا سر بی کہ بیا سے مردم اتکگے تاں اے ڈولے، اے ڈولے گپ جتگے۔ گڑا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ درستیں مہلوک جمع کتاں۔ گوشتی، بیا کہ اے ڈولے حالے منا رستہ، او بلے من شمارا بگوشاں کہ من، نبی صلی اللہ علیہ وسلم ءَ اشانی اے کار دوست نہ بیت، پسند نہ بیت۔ مردمے جمع کتا گوشتنتے کہ ما شمے توکا سجنا چہ گیشتر عبادت کنوکاں، سجنا چہ گیشتر اللہ سبحانہ تعالی کرا ترس داروکاں، بلے من شپا عبادت بھی کناں، من وپساں آرام ہم کناں۔ من روچگ برے برے داراں ہم، روچگ برے نداراں ہم، و من سیر ہم کتا۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فمن رغب عن سنتی فلیس منی۔ ہما کس کہ منی سنتا چہ وتی دیما ترینی، آ منا چی نہیں۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ نہ بیتا آ۔ ہمے ہبرا آ سئیں مردمانی عمل واجہ نبی صلی اللہ علیہ وسلم رد کتا اور اعلان کو کہ اے چہ منا چی نیاں۔ نی باید مئے ہم عبادت طریقہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم طریقہ سرا بباں۔ دعائیں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا واجہ نبی صلی اللہ علیہ وسلم طور طریقہ سرا عمل کنگے، عبادت کنگے توفیق بداں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔